اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من حنان بشیر چہ کلاس 10th ءَ چہ گورنمنٹ گرلز ہائی اسکول تمپ ءَ چہ تعلق داراں۔ من خدیجہ محمد خان چہ کلاس 9th ءَ گورنمنٹ گرلز ہائی اسکول تمپ ءَ چہ تعلق داراں۔ درستاں چہ پیسر ما وتی ابتدائی ٹیچر اور آؤکیں مہمان اور وتی بارکی گوہاراں سلام پیش کنگ لوٹاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھیگے ہوئے پروں سے پرواز کر کے دیکھ، بھیگے ہوئے پروں سے پرواز کر کے دیکھ، انجام اس کے ہاتھ ہے آغاز کر کے دیکھ۔ واہ واہ خدیجہ، زبردست۔ انچو کہ ما درست سرپدیں کہ مرچی مئے رزلٹ انت اور رزلٹ اناؤنس کنگا چہ پیسر من گوہر محمد مختار توار جنگ لوٹاں کہ بئیت تلاوت بکنت۔ گوہر محمد مختار۔ الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سورة الكوثر. إنا أعطيناك الكوثر. فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. جزاک اللہ۔ شریں خدیجہ، من یک شعر یاد ات۔ آؤ، آؤ، ارشاد، ارشاد۔ نوں ترا شریا لٹے بوا جتگ، نوں ترا شریا لٹے بوا جتگ، مردے بچک برتگ تو گنوکے جنے۔ واہ، واہ، چونیں بکواسیں شعرے ات۔ اشی ءَ اگنور کنیں و ما وتی رزلٹ ءِ نیمگ ءَ رویں۔ بلے اناں، تو پاس ئے فیل ئے؟ من و پاس آں، تو وتی خیال ءَ بدار۔ چو شر۔ گڑا ما اولی کلاس چہ قاعدہ شروع کنیں کہ آ مئے کستریں کلاس ایں، آئی ءَ دو تھرڈ پوزیشن اَنت۔ اولی تھرڈ پوزیشن نام ایں خدیجہ محمد مراد اور دومی ایں زرما منیر احمد۔ اور ما اشانی انعام رسینگ واسطہ ما توار جنگ لوٹیں محمد اقبال صاحب ءَ کہ بئیت انعام رستہ بدنت۔ گوں شمئے چاپاں۔ خدیجہ، معلوم ہے کہ مئے کلاس انچو کس نیتکہ مرچی، ہمے ترس ءَ چہ کہ باریں پاس یا فیل ایں۔ آ کہ فیل آں آیاں و سما پر نے، او آ کہ پوزیشن توکا آیاں دلا دریک دریک کہ ما انچو کہ انانا بچارے۔ ایشی ءَ بچارے، من ترسی کہ من فیل بباں، شر تو پوزیشن گپا جنے۔ گنداں تئی دل ءِ دریک دریک ہمے گوش کر کتگاں۔ شر شر، نوں پروگرام نیمگا رویں۔ قطروں سے ہی ہوگی نہر جاری، قطروں سے ہی ہوگی نہر جاری، چل نکلیں کشتیاں تمہاری۔ واہ واہ، زبردست۔ اے بیت مئے تھرڈ پوزیشن، مئے سیکنڈ پوزیشن نیمگا رویں اور سیکنڈ پوزیشن ہم دو اَنت۔ اولی پوزیشن کہ استی آ مریم یاسین ایں اور دومی مریم عارف۔ گوں شمئے زورداریں چاپاں دیں۔ علم و عمل کا شوق بڑھاتے رہیں گے ہم، علم و عمل کا شوق بڑھاتے رہیں گے ہم، سوئے ہوئے دلوں کو جگاتے رہیں گے ہم۔ نوں فرسٹ پوزیشن کہ آئی ءَ قاعدہ کلاس کہ فرسٹ پوزیشن حاصل کتا، آئی نام ایں عاصمہ عبدالرؤف۔ زبردستیں چاپ عاصمہ عبدالرؤف۔ نی ما کلاس 1 ءِ نیمگا رویں۔ کلاس 1 ءِ تھرڈ پوزیشن حاصل کنوکیں گونڈو ءِ نام ایں کلثوم محمد مراد۔ اچھا، ہمے چاپاں دے۔ کلاس 1 ءِ کہ آئی ءَ سیکنڈ پوزیشن حاصل کتا، ماہل عبدالغفار۔ ایشی ءِ واستہ ما توار کنگ لوٹیں میر لیاقت، ہیڈ ماسٹر خان کلگ ہائی اسکول، لازم کہ آ بیئیت۔ ہر درد مند دل کو رونا میرا رلا دے، ہر درد مند دل کو رونا میرا رلا دے، بے ہوش جو پڑے ہیں شاید انہیں جگا دے۔ واہ، زبردست۔ نوں ما فرسٹ پوزیشن ءِ نام ءَ گریں کہ آئی نام ایں کسرا دلرام۔ گوں شمئے چاپاں ہو۔ کلاس 2 ءَ کہ آئی ءَ تھرڈ پوزیشن حاصل کتا، ثانیہ فیصل۔ زبردستیں چاپ ثانیہ فیصل ءِ واستہ۔ نی سیکنڈ پوزیشن آؤکیں گونڈو ءِ نام ایں روحیدہ مسید احمد۔ وہی چاہتا ہوں۔ کلاس 2 ءِ فرسٹ پوزیشن، کہ یہ فرسٹ پوزیشن حاصل کتا علیمہ مصدق۔